اڄݨ وی پاݨی کھڑے تھیا، لوک بھڄدے پن۔ اڄݨ سڑک کانی بڑی ترٹی پئی، ترائے جہیں دی، اللہ معافی۔ السلام علیکم گائز، میں محمد اکرم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اکرم علی پوری۔ اساں آئے کھڑے سلطان پور سڑک تے، جیڑھی سڑک ترٹی پئی ہے، سڑک بالکل نقارہ تھی پئی، ترائے چار جہیں ترٹی پئی ہے، لوک پاݨی جھاڳ جھاڳ تے ویندے کھڑن، اپݨا سامان چیندے کھڑن، لہٰذا انتظامیہ آوے نے سڑک بݨاون تاکہ سیت پور تک سڑک بحال تھی ونڄے۔ باقی یار اتھاں ٻہوں نقصان تھی ڳئے، جے ݙٹھے وے نا پاݨی اڄݨ کھڑے، پاݨی اڄݨ کھڑے۔ اے میرا دوست رحمان کھڑے نا، اے شعر ترائے جیڑھے یاد کرݨ رہ ڳئے، اگر کوئی غلطی کوتاہی ہووے تاں معاف کر ݙیوے، شعر تہاکوں سݨویسی۔ کل تس اچ مردے پئے ہاسے، اڄ نک تئیں پاݨی ٻوڑی پئے۔ جیویں۔ ہک مینہ نی چاوݨ سر ݙیندا، ٻیا نئیں دا پاݨی روڑھی پئے۔ ہائے ہائے۔ تریجھا ظالم حاکم سر تے ہے، جیڑھا پل پل خون نچوڑی پئے۔ ہائے ہائے۔ بے انت گنہیں کوں ݙیکھ کریں، رب قہر دے ابر تروڑی پئے۔ ہائے ہائے۔ ہر پاسے موت دا منظر ہے، ایݙوں چھل آئی ہے، ایݙوں نیں آئی ہے۔ ہر کہیں کوں اپݨی پئی ہوئی ہے، ہر شخص دے منہ تے میں آئی ہے۔ واہ۔ جتھ چٹکا ہے اتھ چھڑ کائنی، جتھ واچھڑ ہے اتھ چھاں کائنی۔ ہائے۔ امداد دے دعویدار تاں ہن، امداد دا نام نشاں کائنی۔ میکوں لڳدے حاکم اندھے ہن یا پتھر دل ہن ہاں کائنی۔ میݙا مالک بس کجھ رحمت کر، میں لب تے ٻی کوئی دھاں کائنی۔ حاکم کوں فکر ہے کرسی دی، بھانویں ملک سیلاب اچ رڑھدا پئے۔ ہائے۔ ہر پاسے چیکاں باکاں ہن، ہر شخص عذاب اچ جڑدا پئے۔ جیویں۔ لاہور توں لا کشمور تݨی، ہر شہر سیلاب دی زد اچ ہے۔ کئی وسدیاں جھوکاں اڄڑیاں ڳیاں، کئی ٻیٹ گرداب دی زد اچ ہے۔ جیویں۔ جیڑھا کل تئیں کھلدا ملدا ہا، اڄ حال خراب دی زد اچ ہے۔ میݙا مالک آپ کوں پارت ہئی، میݙا ملک عذاب دی زد اچ ہے۔ جی۔ ودن لڑھدن لاشاں پاݨی وچ، کہیں لاش دا لبھدا سئیں کائنی۔ اے ملک گنہیں دے گھاݨ اچ ہے، تہوں چین سکون کتھئیں کائنی۔ ہائے ہائے۔ ٻئی ڳالھ اے ہے، ݙیکھو، اساں آہدے کھڑے ہاسے تاں محکمہ نی آندا پیا، روڈ ختم تھی پئی ہے۔ ہݨ یقین کرو، اللہ تعالیٰ ساݙے سݨ گھدے۔ اے ݙیکھو، ٹرک مٹی دا آندا پئے، اتھاں مٹی سٹیندے پن، اے بند کریندے پن ایہا جا۔ جیڑھی جا تے عذاب ہے نا، بند کریندے پن، تے کیا لڳدا پئے؟ کوشش تاں کیتی پن، مطلب، ہک ٹرک نہیں کھڑے، ڈمپر ہک ہے۔ ترے چار ڈمپر حکومت دی۔ اے لڳدے اڄ تئیں، یعنی کل تئیں رستہ بحال تھی ویسی، سلطان پور لا تے سیت پور تک رستہ بحال تھی ویسی۔ اے وی ہک خوشی دی نیوز ہے۔ جئیں بھرا سیت پور، خیر پور، سلطان پور کوں لا تے سیت پور تک آوݨے، کل آوسن، انشاءاللہ رستہ بحال تھی ویسی۔ اے ݙٹھے وے نا، اے مٹی والے ٹرک آ ڳئے نے، اتھوں ٹریکٹر وی آیا کھڑے۔ بالکل ہوݨا ہے، بالکل۔ عوام ݙٹھے وے نا، عوام تلوں ٹپدی کھڑی ہے۔ ݙٹھے وے نظردی پئی، تلوں ٹپدی پئی ہے۔ باقی اساݙی ویڈیو اتھیں اینڈ کریندے پئے۔ ساݙی اگر ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرا، لائک کرا۔ انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے خدا حافظ۔